مەن ھازىر ۋەتەندىكى قېرىنداشلىرىم توغرىلىق گۇۋاھلىق بەرمەكچى. مېنىڭ ئىسمىم بىلال ھۈسەن. بىز 2016-يىلى 7-ئاينىڭ 4-كۈنىسى تۈركىيەگە كەلگەن. تۈركىيەگە كېلىپ، ئازراق مەزگىل ئۆتكۈچە ۋەتەندىكى قېرىنداشلىرىمىز بىلەن ئالاقىمىز بولغانتى. ئارىدىن بىر ئاي ئۆتكەندىن كېيىن ئاكام بىلەن بولغان ئالاقىمىز ئۈزۈلۈپ قالدى. كېيىن ئاكامنىڭ خەۋىرىنى ئالساق، ئاكامنى ۋە ئاكامنىڭ ئايالىنى 10 يىللىقتىن كېسىم كېسىپتۇ. ئاكامنىڭ ئىككى قىزى بارتى، مۇخلىسە ۋە مۇسلىمە ئىسىملىك. ئۇ ئىككى قىزنى يېتىم بالىلارنى بېقىۋېلىش ئورنىغا ئاپىرىپ قويغانلىق خەۋىرىنى ئالدۇق. ئاكامنىڭ ئىسمى ئېليار ھەسەن، ئايالىنىڭ ئىسمى ئانارگۈل. ئارىدىن يەنە ئازراق مەزگىل ئۆتكەندىن كېيىن مېنىڭ دادامنىڭ ئاچىسى، يەنى كىچىك ھاممامنىڭ خەۋىرىنى ئالدۇق. ھاممام ۋە ھاممامنىڭ يولدىشى يېزنەم ئىككىسىنى 10 يىللىقتىن كېسىم كېسىپتۇ. ئائىلىدىكى قېرىنداشلىرىمىزنىڭ كۆپىنچىسىنى ئاساسەن دېگۈدەك 10 يىللىقتىن كېسىم كېسىپتۇ. دادامنىڭ چوڭ ئاچىسى، چوڭ ھاممامنىڭ خەۋىرىنى ئالالمىدۇق. لاگېرلاردىمۇ ياكى تۈرمىلەردىمۇ ھېچقانداق بىر خەۋىرى يوق ھازىرغىچە. 10 يىللىق كېسىم كەسكەن ھاممامنىڭ ئىسمى نۇرسا قىز مەمتىمىن. يولدىشىنىڭ ئىسمى ئابلەت. ۋەتەندە باشقا ئاكىلىرىم ۋە باشقا تاغىلىرىم بارتى. ئۇلارنىڭ ھەم خەۋىرىنى، ھېچقانداق بىر خەۋىرىنى ئالالمىدۇق. ئىنسان ھەقلىرىنىڭ مۇشۇ بىزنىڭ ۋەتەندىكى قېرىنداشلىرىمىزنىڭ ئالاقىسىنى قىلىپ بېرىشنى ۋە 35 مىليون ئۇيغۇر خەلقىمىزنىڭ ئالاقىسىنى قىلىپ، شۇ لاگېرلاردا بىگۇناھ يېتىۋاتقان قېرىنداشلىرىمىزنى شۇ لاگېر